سلیمو۔ اور سݨا سلیمو، توں کتھاں کتھاں ڳئی ہیں؟ سنگت بیزو ٻیٹھی نے۔ ڳالھ ہے۔ مرشد۔ سݨدا نہیں مرشد، تاں وݙی ریس وچ کھڑو تے چاسی کھڑے۔ آہا سنگت، ویلا میدان سبران اے وی ہے۔ سکون تے عوام کوں سائیڈ تے بھاویں کوں ڳالھیں کڈھ، کوئی نہ سݨسی۔ اور سݨا سلیمو، توں کتھاں کتھاں ڳئی ہیں، دربنداں توں ڳئی ہیں، اتھاں بیزو ڳݨدی رہی ہیں۔ آہا، اٹھائی، اٹھائی، شاباش۔ اے نیسی شبرو وی تیݙے نال لڳی، کدی نیسی دی پنڈی اوکا۔ مرشد، چس آندی پئی ہے؟ واہ واہ۔ توں تاں ٹر، وݙی چس آندی پئی ہے۔ توں تاں ٹردا کشتاں تے ودا ہے۔ ڈھول وڄدا نا، میݙا روح ہلݨ لڳ ڳیا۔ ہائے ہائے ہائے۔ پر توں روح ہلائی رکھ سہی، ڈانس او ڈھول محسوس مریندا ہے نا۔ آؤ اتھاں ڄلو مرشد۔ ہاں۔ اتھاں یار گیٹ دے کول ڄلو، جتھاں کوی نہیں آیا ٻیٹھا۔ آہا۔ دا صحیح لنگر پورے ڈھول تے ٹھیک ݙیندے۔ آہ۔ یار دے نال لڳ ویندے۔ چل اچھا بس۔ نچݨ دا روح کونی آ تے ویندے سنگت کوئی گویا ٻیٹھے ݙیکھو، اوندے کجھ سݨدے ہیں، مطلب عشق والا ݙوہڑا آہدا ہووے، شبران بے ہوش تھیندا ہووے۔ کہ نہیں مرشد؟ ہاں۔ او ݙوہڑا آہدا پیا ہے نا، اوندے ݙوہڑے سݨدے نے کہ کیا آہدا ہے۔ مرشد، اے کیا ہے مرشد؟ مورے، مورے۔ آ مرشد۔ پکڑ ݙیکھا، پکڑ، پکڑ، پکڑ۔ ہتھ نہیں ویندا کتے۔ ڄال ہی لڳی ہے، نہیں اے تاں رولے۔ چل آ، سنگت سارا کجھ ودا یار، بغلے تے نہیں، بغلے نہیں یار، کالے کالے کشن شب۔ کونجاں ہن۔ ہاں، کونجاں تے مور ہے، تے اے چٹا تے بغلے۔ نا چٹا مور ہے۔ ہاں، مور ہے۔ ہاں، چٹا۔ مسات کا غائب تھی ڳیا نا۔ چلو، پھر ڳیا۔ چل سنگت ویندے اس گویے دے کرنا تہاکوں اے سݨیندے، آواز بڑی آندی پئی۔ تے شبران دی شوق ہے کہ ڄلو اتھائیں، ہے نا شبران؟ ہاں۔ ہاں، اتھائیں ونڄ کے۔ گویے دا ماحول ݙیکھدے۔ اتھاں ونڄ کے تہاکوں ماحول شول ݙکھیندے۔ رش تاں چنڳی ہوئے۔ شبران، عوام تاں چنڳی کھڑی۔ بڑی۔ عوام سنگت چنڳے ویندے، اتھاں تاں ماحول ݙیہدے۔ اساں وی شارٹ رستاں توں ویندے یار، مسات ہی لنگھا ہوندے شارٹ رستاں توں، رستہ انوں اے پیا۔ اے انوں ساکوں بڑا اس جنگلاں ہی گھن آیا نا شبرانو۔ ہاں، جیڑھے بھلا اساں نسے ودے۔ جیڑھے کسا نسلے والا تے کن شارٹ کٹ ہو یار، گانا بڑا قیمتی چل۔ واہ واہ۔ اے روی استاد، ٹھیک ہے، ٹھیک ہے۔ آہا، شبرو توں ادھر ڈانس کے شروع تھی بھائی۔ سنگت ہݨ نا ماحول بݨدا آندا نا، عوام اتنی آندی پئی، کوئی ٹائم تھیندا آندا نا۔ ہمارا پرچم۔ خیر ہے استاد۔ بھائی ذیشان شابی صاحب، کیا بات ہے۔ آوݨ والے ہر معزز مہمان دے شکر گزار ہیں۔ شکریہ ادا کردا ہاں اسسٹنٹ ڈائریکٹر رانا محمد اشفاق صاحب، شکریہ جی۔ شکریہ ادا کردا ہاں عمار ارشد صاحب۔ آوݨ والے ہر معزز مہمان۔